امان، ڪو ڪم ڪار ته ناهي؟ مان ڦڦي جي گهر ٿي اچان. پنهنجي مڱيندي جي گهر ويندينء؟ اڄ گهر ۾ ڪير به ناهي امان، سڀ ٻاهر ويل آهن. راڻي ۽ وڌائي ڪوڏيون کيڏن ٿيون. مان به گهڙي کن کيڏي اچان. ٺيڪ آ امان، جيئن تنهنجي مرضي. دوداري دود نه ڪجانء. اي ڇوريون، لڪي لڪي ٿي کيڏيون، مون کي صلاح به نٿا هڻو. تون سدائين هوندي آهين ٻڪرين سان، ته پوء صلاح ڪيئن هڻون؟ اڄ ته آئي آهيان نه، اڄ کيڏان ٿي. هي راند پوري ڪيون، پوء کيڏيون ٿا. راند ڦٽائي چنر جي سڪي، ٽيئي گڏ ٿيون کيڏيون. ڇوري، مان کٽي ويٺي هيس، سڄي راند ڦٽائي ڇڏي، نڀاڳي. منهنجيون ٺڪريون آهن ۽ وڌائي جا پٿر، تون پنهنجي لاء ڪجهه ڳولي اچ. بيهو بيهو، مان به ڦينگڙيون ميڙي ٿي وٺان، تان جيستائين ساريون سڌيون ڪيو. ڪوڏيون مون کي ڏيو، پهريون داء منهنجو هوندو. پهريون داء هلي يا آخري، توکي ته کٽڻ ڪو نه ڏينداسين. ڀلي توهان پاڻ ۾ ساهيڙيون ٿي صلاح ڪيو، پر کٽيندس ته مان نه. آ ڪوڏي ڪر ڀلائي. هي ڏس چنر.